H R G D U جي رپورٽر نثار احمد سهارڻ جي رپورٽ. سيوا جي سڏ تي ملازمن جي مسئلن جي حل لئه سيوا طرفان اي سي ٽو جي اڳيان ڌرڻو هڻي سخت نعريبازي ڪئي ۽ احتجاج ڪيو ويو جنهن ۾ اڳواڻ سيوا صدر محمد علي گهانگرو، جنرل سيڪريٽري ذوالفقار علي رستماڻي، امداد علي کوسو، يار محمد لغاري، سهراب برفت، رستم چانڊيو، احمد علي ڪنڀار ۽ شمون مسيح ڳالهائيندي چيو ته اسان جا مسئلا ڪافي ٽائيم کان رهيل آهن ۽ اسان اڳ ۾ به ٻه دفعا احتجاج ڪري چڪا آهيون پر انتظاميا ڪوڙا دلاسا ڏئي اسان جا ڌرڻا ختم ڪرائي ڇڏيندي آهي هن ڀيري اسان نوٽيفڪيشن وٺڻ کان سواء نه اٿنداسين. اڳواڻن چيو ته اسان جا مسئلا جنهن ۾ پلاٽن جو مسئلو، رٽائرڊ ملازمن جي اولاد کي نوڪريون نه ڏيڻ ۽ سنڌ يونيورسٽي جي سينيٽري ورڪرن سميت مالهين ۽ بيلدارن کي پرائيويٽ ڪري ٺيڪي تي ڏنو ويو آهي جنهن جي اسان سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا. حڪومت طرفان وڌايل 15% پگهار ۽ سنڌ يونيورسٽي ڪالوني جي رهواسين کان گئس ۽ اي سي جا ڏنڊ ڀري ناجائز واڌو بل ورتا ويا آهن جنهن جي مڪمل جانچ نه ڪئي وئي آهي ۽ من پسند ماڻهن کي پڻ ڪوارٽر الاٽ ڪري رپيئر به ڪرائي ڏنا ويا آهن. ان کان سواء ڊي پي سي ۾ مختلف ملازمن کي نظرانداز ڪيو ويو آهي، جنهن ۾ سنڌالاجي ۽ پريس جي ملازمن سان زيادتي ٿي آهي. ان کان سواء مختلف ڪيڊرن جي ملازمن، computer operator, telephone operator, seminar librarian, accountant assistant ۽ receptionist کي ٻين يونيورسٽين جيان گريڊ ڏيڻ ۽ سپورٽنگ الائونس ڏيڻ ۽ هالا جي بس جو مسئلو حل ڪرڻ سميت ڪيترائي مسئلا رهيل آهن. Iram Naz, H R G D U news, Hyderabad.